مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ منی مہروانیں چاروکاں، مئے اے ایپیسوڈ ءِ تہا مروچیگیں مئے گدان پوڈکاسٹ ءَ بی این ایم ءِ سرا اور بلوچستان ءِ سیاسی ہسٹری ءِ سرا گپ کناں اور مروچیگیں مئے مہمان واجہ آسا ظفر۔ واجہ آسا ظفر بی این ایم ءِ چیئرمین بوتا اور بازیں بی این ایم ءِ پرشت و پروشانی تہا یا کہ انضمام و اتحادانی تہا گون بوتگ۔ آئی دوران ءَ یا کہ شہید غلام محمد ءِ دوران ءَ بی این ایم ءِ تہا چی بوتا اور بی ایل ایف ءِ یا کہ ہما عسکری تنظیمانی، سلاہ بندیں تنظیمانی انٹرفیئر یا دستمانجنی یا چینچوش سیاسی تنظیمانی سرا بوتا۔ اور بازیں مردمانی گوشگ ایں کہ شہید غلام محمد ءِ شہادت ءِ سبب یکے جان سلوکی ءِ کمیٹی ءَ ہوار کنگ بوتا اور آسا ظفر ءِ جند ءِ گوں اختر مینگل ءَ ملاقات ءِ سبب چی بوتگاں، نوعیت چی بوتگاں، یا کہ ما آئی ءَ را اے جست ءَ کناں کہ بی این ایف ءِ پرشگ ءِ سبب اور وجوہات چی بوتگاں اور آئی دوران ءَ اور آئی دور ءَ چی ابید ہرچی یک سیاسی سرگرمی گون بوتا۔ مروچی مئے ایپیسوڈ ءِ تہا آئی ءَ کاراں، مروچی مئے ایپیسوڈ بگندے دو بہر ءَ بیتیں، بلے اولی بہر ءَ مرچی ما دلگوش کنگ ءَ واجہ آسا ظفر ءَ۔ جی، السلام علیکم واجہ آسا صاحب، تو وش جوڑ ئے؟ جی، مہربانی واجہ، الحمدللہ، خیر ءُ وشیں۔ شکر سلامتی واجہ، تئی ما بندات ءَ منت ءَ گراں کہ شما مارا وہد داشت، گدان ٹی وی نیمگ ءَ مئے گدان پوڈکاسٹ ءَ آہتے، ما شما لک لک منت، شما را وش آتک گوشاں۔ چونا مئے اچوش گوستگیں ایپیسوڈ بلکہ تو چارتگاں، چونکہ ما ایش مئے گدان پوڈکاسٹ ءِ سرا گیشتر ما سیاسی ہسٹری ءِ سرا گپ کنگ ءَ ایں کہ بلوچستان ءِ یا بلوچ ءِ ہما سیاسی ہسٹری کہ شہ بی ایس او بوتا یا کہ پہ بی ایس او در اتکگاں پارٹی بوتگاں، ہمایاں ہما مردم کہ ذمہ داریں مردم بوتگاں، ہما وہد ءَ ہست و حیات انت کہ گوں ما دسترس اش ہستیں کایاں، تاکہ ہمانی زبان ہما اشکنگ لوٹاں کہ مئے ریکارڈ بہ باں، ہمے ہسٹری ءِ جند راست بہ بی، پچو کہ مئے انچو جند ءِ ہسٹری گار و گوریں روچی یک وڑے بیان کن۔ بلے بندات ءَ ما ترا تئی چوناہا وتی یک سیاسی حیثیت ءِ بازیں جنجال و مشکلاتانی تہ تو گون بوتگ ئے، گوں سرکار ءَ ہوں ترا برتگ ات، پدا تو پارٹیانی تہ تئی ذمہ داریں عہدہانی تہ تو بوتگ ئے گوں۔ اور تئی دور انچینی بوتگ کہ تئی دور ءِ تہ بازیں چست و ایر ہم بوتگاں۔ اے درستیں سرحالاں ما گراں، مرچیگیں حالت ءَ گوں ہوار، بلے پیسرا ما بی این ایم ءِ جند ءِ بابت ءَ، چونکہ مئے پروگرام سیاسی ہسٹری ءِ سرا، آئی بابت ءَ کمو جست کناں، ایشی ءَ چہ بعد پدا کایاں گڑا شمئے استعفی ءِ بابت ءَ اور نوکتریں سیاست ءِ حالتانی سرا۔ جی سر، بندات ءَ سوال منی ایش کہ ہمے دوران ءَ کہ شما چونکہ بی این ایم ءِ فاؤنڈر ممبرانی تہ گون ئے، گوں شما درہائیں ہمے پرشت و پروش کہ بوتگ اتاں، اے حالتانی تہ شما گون بوتگ، شہید غلام محمد شما ہمبراہ بوتگ ات گوں۔ بی این ایم ءِ اور بی این ڈی پی ءِ کہ انضمام بوت، پدا نیشنل پارٹی جوڑ بو۔ گڑا ہمے انضمام ءِ دوران ءَ کہ ہمے پدا شما وتی پارٹی ءَ را سلامتی بزاں بی این ایم ءَ را وتی جاگہ ءَ برجاہ اور سلامت داشت، گوں نیشنل پارٹی ءَ بزاں بی این ڈی پی ءَ انضمام ءَ نہ شت ئے گوں۔ آیا ایش نہ روگ ءِ سبب چی اتاں؟ شما پیسرا ہمیش فیصلہ کرتگ کہ بی این ایم غیر پارلیمانی سیاست کن اور پدا ایش آیانی دومی گروپ ءِ پارلیمانی وجہ اتاں؟ آیا اختلافات ہمے بنیاد ءِ سرا بوتاں یا کہ شہ انضمام ءَ بعد، بی این ایم ءِ جدائی ءَ بعد شما فیصلہ کو کہ ما غیر پارلیمانی سیاست کناں؟ جی واجہ، ایشی کمو کہ مارا تفصیل ءَ بیک گراؤنڈ ءَ روگ لوٹی، آ چو مزنیں دراجیں قصہ بی، بلے مختصر ما اے گوشگ لوٹاں کہ اے بی این ڈی پی ءِ یا ایشانی انضمام ءِ کہ استیں مسئلہ نہ بوتا، مئے کہ استیں چو اختلاف یا اختلاف رائے ایشی ءَ چہ پیش ہم استاں۔ چہ غلام محمد ءَ ساری کہ استیں من بی این ایم ءِ زمانہ چہ من کہ استیں وت استعفی داتا۔ غلام محمد ءَ کہ استیں رندا۔ تو آ اختلافات چو زیادہ کہ استیں ما گوشگاں سیاسی و نظریاتی کہ استیں باز کم مردم حقیقت ءَ بایدیں بیان بکن۔ تو بی این ایم کہ استیں جوڑ بوتا، بی این ایم کہ استیں یا ورکرانی سرا مشتمل یا کہ استیں ما مڈل کلاس گوشاں، ما مڈل کلاس نام ءَ ما بازیں نقصان کر وارتا۔ آ ورکر و مڈل کلاس بنیاد ءَ کہ ما چونکہ سرپیسہ چشیں پارٹی نے، آ وہدا ہرچی است و نیست بی ایس او بوتا، ما انچیں پارٹی جوڑ کنیں کہ آ بلکہ ادا سردار ءَ میر متبر و آدگہ کہ استیں نوکیں پیداک کہ باں، ایشان ءَ کاؤنٹر کنگ ءِ واسطہ ما وتی یک کہ استیں ورکر ءِ یا کہ ہما مڈل کلاس یک پارٹی جوڑ کنیں۔ و بلوچستان و بلوچ ءِ واسطہ سیاسی و معاشی و بنیادی حقوق ءِ واسطہ و حق خودارادیت کہ مین آئی پوائنٹ بوتا، ہمیشی واسطہ جدوجہد کنیں۔ مطلب، اے سر پدا کہ کدی سر، کم بخش، اے مطلب، شے نیشنل پارٹی جوڑ بوگ ءَ چہ ساری کہ بی این ایم یکے ات، ہما دوران ءَ، ہما دوران ءَ اے ڈسکس بوگ ءَ اتاں؟ ہما دوران ءَ، من، اچھا۔ آ دوران ءَ منا یاد بی 97، 96 ءِ ہبر ہے۔ جی، جی۔ تو اختلاف بنیاد ہمے بوتا کہ آ گوشی چونکہ نو ووٹ بینک کہ اسے چینج بوتا، ورکرے دستا درتکا، آ نو میر و معتبر و ٹکری و سردار ہمیشانی دستا شتا۔ مارا کہ اسے ورکر جاگہ آ مردم وتی ہواری ءَ زورگ بہ باں۔ چونکہ ووٹ بینک آوانی گورائیں اور سوسائٹی ءَ ہمے سماج ءَ آناں قبول کتا، آنی کجام کہ کردار و کریکٹر ہے، لیکن سوسائٹی ءَ قبول کتگاں، لہذا مارا وتی ہمراہداری ءَ کنگا ہیں، چونکہ ما ادا پارلیمان ءِ سیاستی کنگا ہیں، مارا ووٹ ءِ ضرورت ہے، پارلیمنٹ ءِ سر بوگ ءِ واسطہ تو مارا کہ اسے شنے ضرورت کپی۔ تو لہذا ما اشی پارٹی ءِ توکا ہور کناں، تانا ورکر کہ اسے چیئے کاؤنٹر کت نہ کن مئے دیمے مردمانا۔ تو اے بیسیکلی آڑیا گیشتر کہ استیں ما ادا شہید مولا بخش کہ استیں آ گیشتر اشی سرا ہمائی ءَ زور داتا۔ تو ادا کہ استیں مئے اختلاف بوتگا۔ پدا ما اشی را ودن پارٹی ڈنا نہ برتا، چونکہ مئے یک کمٹمنٹ بوتگ پارٹی گوما۔ جی۔ تو ہمے اختلاف بنیادا کہ استیں مان شہید غلام احمد تو ما گوشتا ودن پارٹی کہ استیں ما اسٹرگل کنیں، ما ڈنا پرشت پروش و دگہ اخباری بیان و دگہ مسئلہ مسائل ما چست نہ کنیں۔ تو گڑا ما چون کتا، ما وتی پارٹی توکا بالکل ما اے گپا گوشیں کہ ما لابینگ کتا، ما آہانی پینل ءَ، آ پینل کہ آ ڈاکٹر مالک ءِ مولا بخش ءِ حمایتی بوتگ، ما پینل شکست داتا الیکشن ءَ، ودن پارٹی الیکشن۔ تو آ زمانہ شہید غلام احمد کہ اسے صدر بوتا، ما جنرل سیکرٹری بوتگاں ڈسٹرکٹ کیچ ءِ۔ تو ما ادا کہ اسے وتی اسٹرگل جاری کتا، یک قسمے مارا ورکر ءَ را یک کامیابی کہ اسے رستا ودن پارٹی۔ بلے چونکہ پدا شہید غلام احمد ءَ جواب داتا، غیر فعال بوتا، ما وتی استیں کار جند نہ کناں، اشانی گوما روگی نہ ایں۔ تو مئے ہمے کیبنٹ کہ بوتا ڈسٹرکٹ کیچ ءِ حوالہ، تو ما کہ استیں غیر فعال بوتگیں کہ غلام احمد شہید ایکٹیو نہ بوتا، آئی ہر وہد ءَ اختلاف برے مردمانی کہ استیں بوتا۔ تو بنیادی اختلاف کہ استیں ہمودا شروع، be N D P issue ءَ تو مارا تعلق ہی نہ بوتا۔ من تو 2000 چیا چی ما استعفی داتا تقریباً۔ جی، نو اب اے سلسلہ کہ استیں ہمائے۔ مطلب، ایش تاری ہوتن جوان شر۔ دگہ یک گپ ایش کہ پدا گڑا بی این ایم جوڑ بوت۔ بی این ایم پد تو ما گندگ کہ مطلب واجہ شہید غلام محمدی شہادت ءَ چہ پد شمئے ماس پالیٹکس یکدم نزور تر رہے۔ آیا ایش ریاستی دباؤ اتاں، پابندی اتاں یا کہ پارٹی لیڈرشپ پہ نزوری ءَ؟ شہید غلام محمد ہمیں دوران ءَ، بخش کم، ہمیں دوران ءَ پدا، مطلب، کامریڈ مولا بخش دگہ یک گروپے ہم جوڑ کو گوں۔ اے دور ہمیں شہید غلام محمدی شہادت ءَ چہ پد اے قصہ زوت ءَ چہ زوت بوتاں۔ شہید غلام محمد ءَ پد کہ استیں آ مئے سر کہ ذمہ داری اتکا، چو ما دیست کہ من تر کم کہ پدا بیک گراؤنڈ روان کہ غلام محمد ءِ حیاتی ءِ ٹیم ءَ مئے بی این ایم کہ استیں ودن کہ استیں پارٹی پرشت پروش ءِ شکار بوتا۔ اے حقیقتیں گپے، مرچی ما اے گپ ءَ پدرا کناں، چیریں گپے نہ ایں۔ مئے بی این ایم دو گروپ ءَ کہ استیں بوتا۔ یک گروپے ءَ شہید غلام محمد ءِ سنگتی ءَ گوں آئی توکا ما بوتگاں، لالا منیر بوتا، ڈاکٹر دین محمد بوتا، رحمت اللہ شوہاز بوتا، کے بی بلوچ کہ کراچی ءَ آ ہم گوں بوتا۔ ما ہمے کمے چارے پنچے مردم۔ دومی نیمگ ءَ کہ استیں ڈاکٹر منان، خلیل، سعید یوسف وغیرہ، آنی ءَ الگیں گروپے کہ استیں جوڑ بوتا۔ بلے چونکہ شہید غلام محمد ءَ کوشش کتا، زیادہ چی نہ کتگے، ریزسٹ نہ کتگے، شی بلے اے ہرچی کناں یا ما چاریں دیما بارے چی بی۔ مرچی ہرچی کناں نا، پارٹی کہ استیں پروش شکار بی، نوک جوڑ بوتا۔ مارا کہ استیں یک پروگرامے گوں جاگہے ما دیما روگاں جوانیں اندازے ءَ۔ مئے بیک گراؤنڈ ءَ سپورٹر کہ استیں بازیں مخلوق، دانشور، ڈاکٹر، لیکچرار، ٹیچر، درائیں بہادری وکلا، مارا یک شریں سپورٹے استیں۔ پدا اے گپ کہ استیں ڈنا دربے پرشت پروش ءِ نیمگ ءَ پدا ڈیمورلائزیشن ءِ شکار بی مردم۔ چی نہ ہرچی بی بی بی۔ تو پدا کہ استیں درائیں چیز کہ مئے 2000 الیکشن ءَ بازیں چیزاں من دیما آرگ نہ لوٹاں۔ 2008 ءَ تقریباً مئے ملیر ءِ سیشن ءَ درائیں چیز واضح بوتاں۔ پرشت و پروش، حتیٰ کہ زاہباد جنگی پوزیشن یا بالکل دو چی ہما واضح بوتیں، ما تقسیم بوتیں۔ یک گروپے کہ استیں شو کیا ڈاکٹر منان، ڈاکٹر امداد وغیرہ، ہمے سعید یوسف، آ نیمگا کہ استیں شتے، ما غلام محمد ءِ نیمگا۔ حتیٰ کہ الیکشن ءَ کہ استیں ڈاکٹر منان کہ استیں، آئی بالکل رائٹ ہے کہ الیکشن ءَ بوشتی۔ تو ڈاکٹر منان ءِ خلاف ءَ، سوری، غلام احمد ءِ خلاف ءَ ڈاکٹر منان شہید اوشتاتگ ءَ۔ ما آئی ءَ را باز منت سماجت کتگ کہ شما غلام احمد ءَ یلہ دیئے، ما درستیں چیزاں وڈرا کنیں، ما پارٹی ءَ شمئے حوالہ کنیں، دیما ما چاریں ما سیاست کنیں یا نہ کنیں۔ گوشی نا، مئے ٹارگٹ کہ استیں غلام احمد ءَ، ما غلام احمد ءَ صورت ءَ یلہ نہ دیاں۔ پدا کہ استیں اے گپ ءَ ما واضح کنگ لوٹیں کہ آ یک نیمگے چی ڈکٹیشن زورگ ءَ اتیں۔ اودا کہ استیں مئے سیشن ءِ توکا بی ایس او آزاد ءِ قیادت کہ استیں حالانکہ ضرورت نہ آ کہ استیں بیاں۔ یا جنگل یا مشتگیں اودا کہ استیں چار ماہ مردماں سنگتانی نام ءَ نہ گری، مرچی باندا بارے کجا آں چی پوزیشن آں۔ آ کہ استیں گوں سے رندا کہ استیں خامخا ڈاکٹر امداد ءَ سیشن ءِ توکا واک آؤٹ کتا بغیر جواز ءَ کہ اے آئین کہ استیں بکواسیں، سیکرٹری جنرل رحیم شمئے کجائیں غیر ضروری سوالات انچیں چست کتگاں۔ و واک آؤٹ کتا سے رندا خامخا۔ پدا ما شہید ءَ را جست کتگ، بھئی، اے ڈاکٹر امداد ءِ حیثیت چی ایں؟ اے وقت کہ استیں یک آبزرورے خالی بہ بنندے۔ ایشی را کہ استیں گپ جنگ ءِ حق نہیں، کونسلر ہم نہیں، الیکشن کہ استیں لڑگا ایں۔ ایشی نہ بلتے یلہ دیتے۔ غلام احمد ءِ چیزی کمزوری نزوری نی وجہ چی ما ودا کہ استیں، ما بالکل اے گپ ءَ گوشیں کہ آئی ءَ باز سستی نزوری کتگ ات، تو ہمیشی وجہ چی پارٹی ءَ را نقصان رسے۔ آئی ءِ شہادت ءَ چی پد کہ مئے سر یک ذمہ داری ات تو ما پدا ہمے چاریں پنچیں ہمے یک کم گپ ءَ گشن کہ تو ہمے انو گوشگ ءَ ات کہ شہ غلام ءِ دوران کہ بی این ایم موجود بوتا، بھی تو نام گتا کہ فرض کن ڈاکٹر امداد ءِ پارٹی و شما ایش یعنی کہ اختلافات بوتگاں، دو گروپ بوتگاں۔ اور دگہ یک گپے تو جا کہ پدا یک گپ ایش کہ ڈکٹیشن زورگ بوتگاں۔ نو سوال ایش کہ شمئے درمیان ءَ گڑا ہمے کہ اختلافات ہستاں دو گروپانی، یہ اختلافات چی اتاں؟ اور شکے ڈکے ایشن ڈکٹیشن دے گئے یا مسلح تنظیم ایشن ڈکٹیشن دے گئے تاں یا دگہ نیمگے چی؟ جی، ڈکٹیشن ہمیش کہ ہر وھدا کہ درتکگاں شتا یک کرا نشتگاں، ما پکچر ءَ ترا واضح گوشیں۔ اودا شتا نشتگاں تو بی ایس او آزاد ءِ یک گروپے ءَ گوں ما چار پنچ مردم بوتگاں۔ اولی چکر ءَ کہ ایشی ءَ واک آؤٹ کتا ڈاکٹر امداد ءَ گوں 17 18 مردم ءَ گوں ما۔ دومی چکر ءَ کہ استیں ہم یا تقریباً 10 12 مردم ءَ گوں ما۔ سیمی چکر ءَ کہ استیں صرف سے مردم یا چار مردم بوتگاں نا۔ تو ہرچو آئی تعداد کہ استیں ہما سچویشن کہ دیما اتکا ڈیولپ بوتا، یک ٹینس کہ استیں ماحول جوڑ بوتا۔ تو آستہ آستہ سنگتاں کہ استیں صرف آ شتگ اتاں۔ تو ما چیئرمین ءَ را ہمے گوشتہ، چونکہ آ چیئر کنگا وت ما گوشتہ، بھئی تو سیشن ءَ جاری دارے یا ہمیشانی بلیک میلنگ ءَ تو چی بے؟ گڑا دو رندا ما گوشتہ منت کتگاں، سیمی رندا ما گوشتہ ما نہ رویں۔ نو تو بزان کہ اے بزان۔ باقی تو چہ ڈکٹیشن، ڈکٹیشن یقیناً ہر وہدا ٹیلیفون ءَ گوں رابطہ بوتگاں۔ گوں کیا گوں گپا بوتگاں، ما اے بارہ ہچ نہ زاناں۔ لیکن یقیناً ڈکٹیشن کہ استیں زورگ بوتا۔ پدا اے گپے ما ادا واضح کنگ لوٹاں، پدا منی ذہن ءَ در کئے کہ شہید صمد تگرانی تو الیکشن ءَ کہ استیں ہما سیٹ کمیشن ءَ کہ جوڑ بو کہ آ الیکشن کاں لاسٹ ٹائم ءَ سیشن ءَ 2008 ءِ گپاں با۔ جی۔ تو ڈاکٹر امداد ءِ دیما کہ سینئر وائس چیئرمین ءِ واسطہ اوشتاتا، غلام احمد گوشی یلہ دیے بلی کہ استیں آ نپوز بی۔ پدا ما گو نا، پدا لالا منیر ءَ سیشن ءَ بائیکاٹ کت، حالانکہ نیتکگا، ما ٹیلیفون کتا، لوٹائینتا، آئی ءَ را آتکا، پدا کہ استیں ڈاکٹر دین محمد ءَ را وڈرا کنائینتا، پدا کہ استیں لالا منیر امداد ءِ دیما اوشتارینتا۔ نو رندا کہ استیں گپ نو آ زندگ نہ ایں کہ اے گپ ءِ تصدیق ءَ ما بگوشیں یا آئی ءَ منی دیما گوشتا، ما اے گپ ءِ گواہی دیاں کہ ما یک بلائیں بلنڈرے کتا، ما سے ووٹ ءِ فرق بوتا ڈاکٹر امداد ءِ و لالا منیر ءِ۔ ہمے سئے ووٹ کہ استیں ما اودا اناؤنس کتا کہ ڈاکٹر امداد چو ووٹا کامیاب ایں و لالا منیر کہ استیں ما دانستا آئی ءَ را کہ استیں ناکام کنائینتا۔ نو اے وڑیں سچویشن کہ استیں ہم جوڑ پچا، ہمے الیکشن ءِ کمیٹی کہ جوڑ بوتا، سئے مردم اگاں من یاد بہ بی، نصیر کمالان شاید، مرچی سے دنیا نیست انگا غالباً۔ آ ہمانی گروپ ءَ چی تعلق بوتگے، ہمے گروپ ءَ چی نہ بوتگے۔ تو اے وڑیں سچویشن کہ استیں ما ریکارڈ درستگی واسطہ تے دیما آورتاں۔ اے وڑیں سچویشن ہم جوڑ بوتا واسطہ۔ مطلب، ایشانی ہما اختلافاتانی یک مزن پسند و ناپسند بوتا یا کہ دگہ چوشیں نظریہ سیاسی ایر اش کرتا کہ ایش سر ڈسکس تک کامیاب نہ بوتگاں؟ بچار سر عرض اشیں کہ بلوچ نیشنل موومنٹ ءَ را دگہ خاصیں مزنیں وسیع ایجنڈا نہ بی نا، سنگل ایجنڈا بنیاد ءَ بلوچستان ءِ واسطہ جدوجہد، بلوچستان ءِ آزادی نا۔ ایشی ءَ اختلاف ءِ کسے گنجائشی نے، نہ کہ اسے آچش اختلاف داشتہ کہ مارا بلوچستان ءِ آزادی ءِ سر اختلاف ہے یا باقی دومی کہ جدوجہد ءِ طریقہ، کہ مارا جدوجہد ءِ طریقہ یا طریقہ اختلاف، چوشیں اختلاف دیما نیتکا۔ بلے ہما ولچیگا ہما شوق لیڈری کہ بی این ایم ءِ سرا قبضہ کنگ، ہما نظر آنی مقصد کہ اسے چی بوتگا ہے۔ بی آیا ادا چیئرمین جوڑ بوگا، فلانا فلانا ادا بس کہ استیں ما دیما بیائیں و ما چیئرمین ببیں، آئی نظر تک چوشیں سختیں وقتی کہ تو یہ باز گرانا کہ استیں۔ ما سرپدیں کہ ہچ وڑیں سیاسی و نظریاتی اختلافی نیاتکا، نہ مئے سنٹرل کمیٹی انتو کہ وڑیں چیزے ڈسکس بوتا۔ البتہ ڈاکٹر امداد ءَ لکھتا وتی حوالہ، بلے آ چونکہ مئے پارٹی ءِ ممبرے نہ بوتا، آ وھدا غلام محمد ءِ خلاف ءَ لکھتگی، پرسنل لکھتگی۔ آئی آرٹیکل ہم تنی وھدی موجود آں، آئی ءَ تنقید ہم کتا، غلام محمد ءِ سرا پرسنل تنقیدی کتا، مئے بی این ایم ءِ سرا ہم تنقیدی کتا۔ پدا سیشن ءِ توکا ہم بازیں ورگلٹی ءُ پٹانگی ہم باز کتا۔ اے درائیں چیز ءَ دیما بوتگاں، بلے ما نہ سرپد نہ بیں کہ دگہ سیاسی و نظریاتی اختلافی بوت۔ ہمے دوران کہ تو چیئرمین ات، ہما دوران کہ بازیں اسٹیٹمنٹ یات اور ہما اسٹیٹمنٹ چہ انچو ظاہر بو کہ یعنی تئی سر ڈسٹربنس سک باز ہیں۔ نوں منی جست اش کہ مزاحمتی تی سلاہ بندیں تنظیم بی ایل ایف یا دگہ کسے ءَ را آ بی این ایم ءِ فیصلہ آنی سرا تئی دورا یا چیئرمین ءِ دوران یا کہ دگرانی دوران ہما بی این ایم ءِ فیصلہ آنی سرا چنچو اثر انداز بوتا؟ سر، ڈائریکٹلی و من نگوشیں بوتگاں، لہتیں چیزاں کہ من ترا ادا گوشگ لوٹیں کہ آ ثبوت ءِ طور ءَ، مثلاً، رسول بخش مینگل شہید مئے جوائنٹ سیکرٹری ہیں بی این ایم ءِ، ٹھیک ہے نا؟ آ شہید کنگ بی۔ تو منا اطلاع رسی آ شہید کنگ بوتا، ما اے وھد ءَ کراچی ءَ بوتگاں، تو ما اشتگ کجا بیلا کہ استیں اے ٹیم ءَ ہما وادی یا کور یا توکا یہ باڑی ایریں۔ من نزانیں اناؤن کالے کہ استیں۔ اے باڑی اودا ایریں، آ کہ استیں شہید کنگ بوتا۔ اور شمئے ہم کہ استیں دوا ہمیش بی۔ پھر ما اے چیزے پرواہ نہ داشتہ، ما شتگاں۔ ما شتگاں تاکہ پدا منا را حال کنفرم کنگ واسطہ گوشی آ کہ استیں شہید کنگ بوتا۔ لیکن آئی ءِ اے وھدا باڑی کہ استیں بیلہ ءِ، لس بیلہ ءِ اسپتال ءَ ایریں۔ تو ما اودا شتگاں، سر بوتگاں، ٹیم کس نہ بوتا۔ واقعی انچو لاوارث ءِ وڑا چو پرش ءِ سرا کہ استیں ایر بوتا گو۔ تو ما اودا کسے پجا نیارتا، مئے بیلہ ءِ توکا چشیں سنگتے نے، منا یک دو وتی پرسنل کہ استیں سیاد و وارث بوتا، ما نہ گوشت ارینجمنٹ بکنے ایمبولینس ءِ ادا اودا۔ تو تنا وھدا شکر ہے آئی ءِ مردم کہ استیں آ من صرف یک کماشی ءِ نام ءَ گراں، ٹھیکیدار دلمراد غالباً ہما مردم رستگاں گوں، گڑا ما آئی ءَ را چست کتگ و آئی ءِ لاش ءِ ہمراہی ءَ شتگ گوں اودا، آ کفن دفن کتا، شپ ءَ ہمودا اسٹے کتا۔ ما راہ ءَ اخبار ءَ کہ استے منا اطلاع رستگ کہ بی ایل ایف ءَ یک بیانے داتگ کہ ما رسول بخش مینگل ءِ کہ استے بیرا گریں۔ من یاد ہے۔ ہمے است من وت حیران بوتاں، تنے وھدی ما لاش اودا دفن کتا، راہاں خضدار ءَ چہ ما کراچی ءَ پیداکاں، بی ایل ایف ءِ کہ است اسٹیٹمنٹ کہ ما رسول بخش ءِ بیرا گریں۔ تو بجائے کہ استیں ما صبر بکن کہ مئے پارٹی ءِ وتی کجام بیانے، اسٹیٹمنٹ ءِ، پالیسی بیانے کہتے، تو ما وتی مشاورت بی این ایم وتی، بی این ایم ترجمان ہچ گپ نہ جتا تنی اسی دوران ءَ؟ نہ، دومی روچ ءَ جا۔ آ دفن کتا، ما خضدار ءَ چہ پیداکاں راہ ءَ منا اطلاع رستا کہ آئی ءِ اے وڑیں بیانے اتکا کہ ما رسول بخش ءِ بیرا گریں۔ بی ایل ایف ءِ بیان ءَ۔ پدا دگری من گوشی کہ مرچی بیگاہ اودا کسے پریس کانفرنس ءَ، پریس کلب ءَ ہمے حوالہ، رسول بخش ءِ حوالہ، بی این ایف ءَ یا پریس، آ ہم ما لاعلم آں۔ اے press conference be N F کنگا انوں؟ بی این ایف کنگا ہیں۔ جی، جی۔ آ وغیرہ، آ کراچی پریس کلب ءَ ہمیشی بارہ کسے رسول بخش ءِ۔ ما ادا چہ خضدار چہ سیدھا شتگاں کہ بارے اودا چی اسٹیٹمنٹ، پالیسی اسٹیٹمنٹ جاری کناں۔ اودا کسے کوشش کناں تاکہ ہمے چیزا را کنٹرول بکناں۔ داں ما اودا سر بوتگاں تو منا کہ است چہ گوشی کہ پریس کانفرنس کہ است خلاص بوتا، لیکن آ سنگت تنے وھدی ہمودا موجود ہم۔ خلاص بوتا، باریں آ چے گوشتا، چے نہ گوشتا۔ خیر، آیاں بھی وتی اے کار آرام بوتا۔ نو اے صورت حالات کم از کم پارٹی ءَ را جوائنٹ سیکرٹری ہیں، بی این ایم ءِ گیں، تو بی این ایم ءَ را کمو موقع بدے کہ آ وتی وضاحت ءَ بکے، پالیسی اسٹیٹمنٹ کہ استیں جاری بکن، گڑا کہ استیں چی۔ و دگہ یک چیز یہ ما وضاحت ءَ کنیں کہ ہمے دوران ءَ کم رسول بخش ءِ شہادت ءَ چہ پیش کہ استیں یک مردمے جنگ بی، قدوس نام انت، ما نزاناں آئی ءَ، خضدار ءَ۔ قدوس کہ استیں آ جنگ بی، آئی ءَ را بی ایل ایف کہ استیں قبول کن۔ بی ایل ایف قبول کن تو چیزی وہدا چی بعد کہ استیں تو یک ہمیشی ءِ وارث کہ استیں یک میسجے چلائینا۔ تقریباً 8 و 10 مردم آئی توکا منی ہم نام گونے، ڈاکٹر دین محمد ءِ نام گونے، تو آدگرے میں نام گپت نہ کناں کہ نام گونے کہ ما شمارا کہ استیں قدوس ءِ بیرا ما شمارا گریں۔ حالانکہ اودا بی ایل ایف کہ استیں قبول کنگا انت کہ من جتا باریں what ever متبرے یا چی نی کجا مسئلہ آنی بنیادا۔ آ پدا مارا کہ استیں ریپلائی کنگا انت کہ ما شمارا کہ استیں ای مردمانی لسٹ ما جوڑ کتا، ما قدوس ءِ بیرا اے مردمانی کہ استیں گریں۔ نو اے وڑیں سچویشن کہ استیں ہم جوڑ بوتا نا۔ نو ما گوشی کہ مارا پارٹی سرفیس ءَ مئے کار ہمیش انت کہ مخلوق ءَ را شعوری طور پر آگاہی، بلوچستان ءِ بارہ ءَ یک اسٹریگلے جدوجہدے بوگ ءَ، آ نیمگ ءَ آرم اسٹریگلے، بلے یک نیمگ ءَ سیاسی جدوجہدے، یا سیاسی جدوجہد جمہوری و سائنٹیفک و بین الاقوامی اصولانی مطابق ما اے جدوجہد ءَ کسیں ما دیما بریں۔ پرچہ ما سرفیس ڈیموکریٹک اسٹریگل، ایشی مین نہیں کہ تو پارلیمانی اسٹریگل۔ ایشی مطلب ہمشی کہ تو پریس کانفرنسی کنے، اخباری بیانے دیے، پمفلٹی شائع کنے، جلسہ جلوسی کنے، آگاہی مہم تئی گسے، تئی ذرائع ہمیشہ ہو یا اسٹریگل میں ہمیشی۔ گو کہ ما ڈینائی نہ کتا مسلح جدوجہد ءَ را، تو ما ہمے حوالہ ما، بلکہ تو ہمے سوال ءَ بکنے کہ نو اسٹیٹمنٹ نو بلے چیگا درائیں چیز سراچی گوستگ۔ ما اسٹیٹمنٹ جاری کتا بھئی، شہید رسول بخش ءَ را گوں مسلح جدوجہد ءَ تعلق نہ بوتا، بی این ایم ءِ کسے جوائنٹ سیکرٹری بوتا، آ یک سرفیس ءَ اسٹریگلے بوتا، جمہوری انداز ءَ، تو ہما کسے سیاسی و جمہوری اصولانی بنیاد ءَ ہما مطابق اسٹریگل، آئی ءَ را گوں آرم اسٹریگل ءَ گوں تعلقے نہ بوتا۔ لہذا کسے بی ایل ایف والا مارا اعتراض نہیں گوں آرم اسٹریگل ءَ بکنے۔ بلے تو وتی وے آف اسٹریگل ءَ وتی وڑا بکن، مئے وے آف اسٹریگل کسے وتی وڑا۔ تو ما مجبور بوتگاں کہ اے بیان بدیاں کہ بابا بی ایل ایف والا شما وتی کارا بکنے، ما وتی کار، بس ضرورت دوئینانی ہے۔ تو وتی اسٹریگل ءَ جاری کن، ما وتی اے ڈیموکریٹک اشیا کسے جاری کریں۔ پرچہ بغیر ایشیا دوئیں لازم و مظلوم آں۔ تئی اے مرچی تو اصول آں دنیا ءِ، مطلب ایشی کہ تو اگاں قومی جدوجہدانی تو چارے ما اسٹڈی کرتا ونتا کہ آ کہ آرم اسٹرگل ایں، اے نوں ما یک مائنڈ سیٹے چو پاکستان فوجیانی گڑا استیں مئے تہا مان کپتگ نا بازیں جاگہاں کہ پاکستان فوج گوشی ہر چیز منی کنٹرول ءَ بی۔ بلے یک گپے ایشی کہ اگاں ہما سیاسی جدوجہد کہ کنگا قومی آوا ایشیں کہ ہما آئینی اور قانونی طریقہ میان استمانی کہ یک جدوجہدے کہ آرم اسٹرگل تئی ہما کہ استیں، آ سیاسی تحریکانی، سیاسی پارٹیانی پابند بیتیں۔ سیاسی پارٹی پدا آئی ءَ مطلب کمان کناں۔ نوں مئے کمو قصہ ہمو باز جاگہ کمو بقول زی انچو چوش منی خیال ءَ، مبارک قاضی ءَ یک ٹویٹے داتگ ات کہ مئے تا یک مائنڈ سیٹے استیں کہ ما اکثر، یعنی ما سرمچاراں شہ ایدگراں افضل تر سمجھاں بنت، چو کہ پاکستان فوج وتی اراں شہ ایدگراں شرتر سمجھی وتی فوجی انا۔ اے یک چیزے کہ ہر کسی وتی راہاں جدا، ہر کس وتی رائٹ جاگہ کار کن، گڑا کار شر باں۔ بلے دگہ یک جستے ایش کہ تو ایش اختلافات باں، اختلافات شما پد سینئریں رہنما بوتگے، ذمہ دار بوتگے، چیئرمین بوتگے اور بازیں مطلب سرد و گرمانی تہ گون بوتگے۔ گڑا اے حالتانی تہا پد شما شہ قومی سیاست ءَ کنارہ کشی کو، شہ پارٹی ءَ استعفی دا، گڑا استعفی دئیگ ءِ وجہ چی ات؟ اے وجہ تو بالکل ہمیش انت۔ یک سنگتانی توکا باز جاگہ سنگتانی توکا نظریاتی و سیاسی ہماہنگی بی، بلے پسند و ناپسند یکے دومی را پسند نہ کناں۔ سیاست ءِ توکا سنگتی کہ استیں ضرورت ہے، تو منی برداشت بکن، من تئی برداشت بکن۔ باقی تئی سیاست ءِ راہ ءَ آ لین کہ اسے وتی تچک ءَ نا، آ عمل ءَ کہ اسے تو چے وڑا کجا وڑا گوں سنگتانی ہمراہی ءَ گوں دیما برت کنے نا، ایوک ءَ برت نہ کنے۔ نوں ایشی کہ مئے توکا ما انچو کہ پیشا ترا گوشتگا کہ ما بالکل کہ اسے غلام محمد ءِ وہدا ما پرشتگیں، توکا چی پرشت ءُ پروش ءِ شکار بوتگیں۔ عدم اعتماد و عدم تعاون و پسند و ناپسندی ءِ بنیادا مئے مجبوری بوتگ کہ اسے ما چلتگیں۔ ما اے گپ ءَ ترا گوشگ لوٹاں کہ ما وتی اگاں سینٹرل کمیٹی ءَ غلام محمد ءِ دور بہ بی یا مئے دور بہ بی، کدی بھی مئے سینٹرل کمیٹی ءِ مئے کورم کہ اسے پورا نہ بوتا، مئے گپ ءَ ترا تچکا گوشگا۔ اگاں سینٹرل کمیٹی ءَ کال کتا، دانستا کہ مئے کورم تئی نہ تو ہچ پالیسی ہچ کہ اسے ہچی تو اپروول کت نہ کرے نا۔ پرچا کہ تئی سینٹرل کمیٹی جند کہ اسے مکمل نہ۔ بلے چونکہ یا تو بگے یک ہنگامی دورے ءِ توکا ما گوزگا بوتگیں، نوں پشتا ہٹگ و نہ بی۔ غلام محمد ءَ وتی کل بھئی ہر چیزے نوں چلائینگی ایں۔ مئے کرا تعداد کم ایں، بلے کوکار کنگی۔ یعنی پرچہ کورم پورا نہ بوتا؟ مردم نہ بوتا یا مردم نیاتکگاں یا ٹائم شما کم داتا؟ دانستہ نہ اتکگاں نا۔ دانستہ کہ اسے نہ اتکگاں۔ تو غلام محمد ءِ شہادت ءَ پد، ممکن ہے تئی سوالے بہ بی، دگہ ما وضاحتے کنیں۔ چہ ای ڈیلیبریٹلی مخلوق ءَ کسے انٹری جتا نا۔ غلام محمد کہ اولی چکر ءَ کراچی ءَ کسے بیگواہ کنگ بی، 7 ماہ، 8 ماہ نا۔ تو ہمے ٹیم ءَ ای گروپ کسے انٹری جا۔ منا ڈاکٹر منان شہید ءَ فون کتگ کہ چیزے سنگت آں، آ کسے شمولیت کنگ لوٹاں بی این ایم ءَ۔ ما گوشتگ شمولیت کنگ ءِ اے وقت نہ ایں، مئے صدر کہ استیں گار ایں، مئے جنرل سیکرٹری کہ استیں گار ایں۔ ما وت بے دست پاد آں، من و لالا ایں، ڈاکٹر دین محمد ایں، شواز ایں، ہمے لہتے مردم آں ما سر پر کنگ آں تاکہ مخلوق ءَ پشت ءَ مئے ورکر ءَ دلپروش مہ بنت کہ مئے سلسلہ ءَ استیں ما بدارن ایں تاکہ غلام محمد کہ اے سلسلہ کہ استیں ما دیما برت بکناں۔ چو مہ بی کہ یکے مارا شگانے بجن کہ غلام محمد کہ ادا شو، اے مردم تتکاں چیر بوتاں یا خاموش نشتگ۔ اے سنگتاں غلام ما منان صاحب ءَ شہید ءَ روی کہ کیا مردم، گڑا ہمے مردمانی نام ادا خلیل ایں، سعید یوسف ایں وغیرہ ایں۔ تو ارینجمنٹ بکا، کراچی پریس کلب ءَ۔ کراچی پریس کلب ءَ زر لوٹی، 8، 10 ہزار روپی پیسہ لوٹی، مئے کرا پیسہ نہیں۔ اگر کسے شمولیت کنگ لوٹی، بس بی این ایم آ وڑے شوشائی پارٹی نہیں، بس شامل بہ بنگو۔ گڑا مجبوراً لاسٹ ءَ کہ ہستیں ما شتگیں حب چوکی ءَ۔ اے سنگت ءَ پریس کانفرنس کتا، شمولیت اختیار کتا۔ شمولیت اختیار کنگ ءَ رند فوراً اشاں شروع کتا کہ سیشن ءَ بروئے۔ اے سیشن ءَ تنے وھدی آئینی مدت موجود ایں۔ آئینی مدت ختم بی ما سیشن ءَ۔ پدا آنی نوں ضد ہمے بوتگ کہ لازم سیشن۔ ہرچی سنگتے کہ زندگیں حیاتیں آ چیزے گواہ آں۔ ہرچی شتا شہادت بوتا و شتگاں۔ ہرچی زندگیں آنی یکیں ضد کہ لازم کسے سیشن ءَ بروئے۔ چی ریزن چی دئیگ ءَ کہ پرچہ شو وہد ءَ پیس؟ ہچ ریزن نہیں، ہچ ریزن نہیں نا۔ تو لازم سیشن ءَ ما گوشت، چلو سینٹرل کمیٹی گوشی سیشن ءَ بروئے ما رویں۔ ما دو سینٹرل کمیٹی کراچی ءَ ایر کتا، سینٹرل کمیٹی ءَ ریجیکٹ کتا۔ مردم گون بوتگ انت۔ سیشن نہ وتی آئینی مدت ءَ پورا کن۔ ادا ایشاں ہچ نہ گوشتہ، اعتراض نہیں۔ ڈن ءَ کہ درتکے پدا شروع سیشن، سیشن۔ تو ہمے من زانی آنی مقصد کہ اسے گڑا اے سب تئی گپاں چہ انچو لگی کہ ایشی ءَ چہ بعد گڑا اے مردم پری پلان آہتگاں و پورا ہائی جیک کنگ ءِ واسطہ و صرف بالکل پری پلان۔ اچھا، مارا ما نو گوشت نہ کنیں۔ البتہ مارا دو سے سنگت ءِ نام ءَ اے چی کہ انٹری جتا، ایشاں مارا گوشتے اے کہ اسے اتکگاں شمئے بی این ایم ءَ پروشاں۔ و ایشانی آیگا چہ بازیں سنگتے کہ گوما ہم خیال بوتگاں، سیاسی و نظریاتی حوالہ آئیں وتی پاد داشتا، گڑا نیتکاں گوں گوما۔ چی شما اے سنگت اتکاں، شو پارٹی پروشی۔ گڑا ایشانی ایشانی آیگا چہ پد پد پروشت پارٹی زوتاں؟ بالکل، ہما ٹائم ءَ چی گروپ واضح بوتا نا۔ پد جی، کمو اے گپاں رندتر گیشتر کناں، بلے یک بی این ایف ءِ بابت ءَ ہوں۔ پرچا ما سیاسی ہسٹری ءِ سرا ما گپاں کہ بازیں اتحادے جوڑ بوتا، پرشتا، گیشتر میں پرشتگ ءِ قصہ زیادہ آں کہ اگاں یک اتحادے اے سال ءَ بوتا، دیمے سال ءَ ضرور پرشتا، اگاں بی ایس او بی یا کہ دگہ پارٹی بہ چاہے اتحاد نظریاتی سیاسی بی یا کہ پارلیمانی سیٹانی۔ بلے بی این ایف جوڑ بو، بی این ایف ءِ بابت ءَ کمو آئی جند ءِ بابت ءَ اور آئی کمو پرشت و پروشانی سبب چی اتاں کہ آئی ہوں دیر نہ جا؟ مرچی بازیں حقیقتاں واضح بوتگ۔ بی این ایف ما جوڑ کتگ کہ ہمے یک نیشنل فرنٹ۔ فرنٹ ءِ توکا پارٹی و صرف دو بوتگ نا۔ بی آر پی، بی این ایم۔ بی این ایم، او۔ باقی بی ایس او بوتا، رائٹ کونسل بوتا، وکلا بوتگاں، چی آ تو کستے بلکہ آ بازیں سنگتا اعتراض کتا کہ بایدیں پارٹیانی حوالہ کسے اگر فرنٹے جوڑ بی، تو اے کہ استیں دو مردم آں، وہاب و پتے آں، صادق رئیسانی و من زانی کئے، کئے آں، پلانی کئے، ہمے وڑیں کہ استیں خواہ مخواہیں چیز چست بوتا۔ تو بیا جوڑ کنگ ءِ واسطہ تو خراب نہ بوتا، لیکن فنکشنل نہ بوتا، برائے نام انچو۔ ما اولی میٹنگ ءَ کہ غلام محمد ءِ شہادت ات، پد کہ ما کوئٹہ شتگیں، ما نوں ڈاکٹر دین محمد۔ جی۔ ما شتہ چونکہ جنرل سیکرٹری ایز اے عہدہ کہ استیں ایز اے پیریڈ مئے کرا بوتا۔ تو ما شتگ بی این ایم ءِ اولی میٹنگ کہ کوئٹہ ما شتگیں بی این ایم مقصد ما نوں جنرل سیکرٹری آں بی این ایم ءِ۔ براہمدگ کہ استیں صدر ایں، چونکہ براہمدگ موجود نہ ایں۔ آ سرپیسہ اے وھدا موجود نہ ایں۔ نوں ذمہ داری ہرچی کہ شو بی این ایف ءِ اغراض و مقاصد یا جوڑ بوتا یا ڈاکومنٹس شمے کرا استیں آں مئے حوالہ بدیے تاکہ ما وتی ریکارڈ ای چیزی کہ استیں مینٹین بکنیں۔ تو مرچی گپ ءِ گواہ وت کہ استیں صادق رئیسانی صاحب ءَ تو جست بکن۔ آ تو گوشے کہ مئے کرا ہچ وڑیں ریکارڈ نہ ایں۔ من گوشی بی این ایم چے مقصد ءَ جوڑ بوتگ؟ گوشی بس آ چو اتحاد ءِ دگہ اغراض و مقاصد، حتیٰ کہ کوڈ آف کنڈکٹ ہم کہ استیں نیست نا، ضابطہ اخلاقی ہم نہیں نا۔ من گوشی چو ہچ یا رجسٹری ہم شمے کرا نہیں کہ شما کمنٹس لکھتا میٹنگ بوتا؟ گوشی بالکل مئے کرا ہچ نہیں۔ نوں گڑا کہ استیں ما کوشش کتا ایشی را کمو آرگنائز کنیں، ترتیبی دیں، ما دگہ وا چی تیار نہ بی۔ بلے کم از کم اودا یک اعتراضے ہمے بوتگ کہ ما بی این ایف ءِ توکا آں، بلے یکے بی این ایم ءَ در کئے رو بی آر پی ءَ، بی آر پی ءَ در کئے رو بی این ایم ءَ، بی ایس او ءَ در کئے رو اودا رو، اودا در کئے اودا رو۔ نوں ہمے وڑیں سلسلہ ءَ ایشانی گرودار کنگ ءِ واسطہ فی الحال کہ استیں یا کوڈ آف کنڈکٹ ءِ مردم کہ استیں تیار بکن، ضابطہ اخلاقی۔ چوبا کہ استیں چیزی ما ہمودا کہ استیں اسٹارٹ زورتا۔ تو ہمیشی ءَ را ما کہ استیں جوڑ کنگ ءِ واسطہ تو مارا پدا ذمہ داری دیگ بوتگ کہ ایشی شما جوڑ کنے، ہرچی کہ شما گوشے گڑا ما ایگری کنے۔ تو اودا 12 نکات ءِ یک کہ استیں ضابطہ اخلاق ءِ ہمودا ما پیش کتا، من و ڈاکٹر دین محمد۔ تو آ درستیں ہچ نہ گوشتا۔ دروہیں قیادت اودا موجود بوتا، بی این ایم ءِ۔ زاہد بوتا، صادق، وہاب، اودا کہ استیں بشیر عظیم و انور عادل، درو موجود بوتگ۔ 12 ما پیش کتا، صرف دو بی آر پی ءَ ایڈ کتا، ما زرتگ۔ تو شما ایگری ئے؟ گوشی ما ایگری ئے۔ ما شتگیں، پدا ایشی شپا ڈرافٹے تیار کتا، پرنٹ کنائینتگا۔ صحب ءِ سرا ما شتگیں بشیر عظیم و انور ءِ کرا۔ تو انور اگاں کسے ترا چی بھی بزورے، آئی ءَ انٹرویو بکن، منی ہمے پوائنٹ ہم بگوش گو۔ تو اودا ما شتگاں، اے پیش کتاں، اے شما دوئی ہما زکیں چی ایں؟ ما ضابطہ اخلاق ءَ تیار کتگ، کم از کم ڈسپلین ہو بہ بی۔ کسے اگر بی این ایم ءِ مردمے بی آر پی ءَ روگ لوٹی تو بی این ایم ءَ جست بکنے، بلے چیا در اتکا؟ وجہ چی ایں؟ یا جلسہ جلوس بھی مشترک ایں کہ استیں بہ بی، بی این ایف ءِ حوالہ بہ بی۔ و بی آئی اے کہ استیں قیادت ءَ کے کن، آئی ءَ را چیئر کے کن، آئی توکا چے وڑیں کہ استیں گپ رپ کہ مئے چیا چے ہٹ کے دگہ نیمگے چے مرو۔ تو درسیں اتفاق۔ ما نو ڈاکٹر دین محمد صاحب ما شتگیں صحب ءِ سرا ہمے چی ءَ را پیش کتا، ڈاکٹر عظیم انور ہما افضل بگٹی ءِ لوگ ءَ داشتگیں۔ جی۔ شتگاں نو چاریں ڈنا نشتگاں منو منو کنگاں۔ اے ڈرافٹ ءَ داں بشیر عظیم ءَ، بشیر عظیم دنتے انور ءَ، انور رو ڈنا اودا کہ استیں سک سکاں ادا اودا۔ ما سرے ادا گپے استیں ڈاکٹر گوشی بھئی منی ہیالا مردم کمکے چو دگہ وڑا گوشی ہو۔ پدا خیر ڈرافٹ آورتا، گوشی ما ایشی ءَ دستخط نہ کنیں، نہ منیں۔ وجہ چی؟ وجہ ایشی ما وتی قیادت ءَ جست کنیں، براہندگ ءَ۔ شما دوئیں ذمہ دار دستخط نہ کنوک کے و کے؟ انور ایں یکے؟ انور و بشیر عظیم۔ اچھا، بشیر عظیم۔ شمارا اختیار ہستے، یکے منی ہیالا شما نائب صدر ہے، یکے جنرل سیکرٹری ہے پارٹی ہے۔ ہاؤ۔ مارا شمارا زی اعتراض نہ بوتا، پرنٹ کتا، شمئے دوئیں نکاتی ہم مانا۔ اے دگہ چوشیں چیزے نہیں، اے ڈسپلینری کہ ہستے یک ضابطہ اخلاق۔ آ آہتگ ایز اے پارٹی نمائندگی آہتگ نا، پارٹی را داتگ جی۔ نمائندہ۔ تو آ بالکل انکار کو، ڈرافٹ ءَ کہ ہستے دستخط نہ کو۔ تو اے وڑیں صورتحال سچویشن کہ ہستے ہم جوڑ بوتا، تو بی این ایم کہ ہستے برائے نام تو موجود بوتا۔ بلے کہ ہستی فنکشن نہ بوت۔ ما بی این ایف ءِ حوالہ شتگے بازیں نوشکی ءَ کہ ہستی ما جلسہ کنگا ایں۔ ما ڈاکٹر صاحب بار بار آئی ءَ، اللہ آئی ءَ را حیات بکن، سلامت بکن، پہ وشی بیارتے۔ بار بار آئی ءِ نام ءَ گراں، پچا واحد مردم بوتا کہ غلام احمد ءِ شہادت ءَ پد آئی ءَ منا سپورٹ کتا۔ ما ٹوٹل بلوچستان ءِ دورہ درتکگاں، ہما واحد مردم بوتا ڈاکٹر دین محمد صاحب کہ منی ہمراہ بوتا، ما دو پہ دو بوتگیں، کس گوں من نیتکگ۔ ما نوشکی ءَ شتگیں، مئے جلسہ ءَ بی این ایف ءِ حوالہ۔ جلسہ ءِ توکا ہلکہ من نشتگیں ہوٹل ءَ فیصلہ کتا، انور گوننگو، آدگہ سنگت گوننگو کہ کئے چیئر کاں، کئے تقریر کاں، کئے اسٹیج سیکرٹری بی۔ لاسٹ ءَ مئے کہ ہستیں تقریر ءِ دوران اتکا، بی آر پی ءَ واک آؤٹ کتا، جھنڈاں وتی ءَ چست کنگا ایں۔ مردم کہ ہستیں یا پنڈال ءِ توکا چہ تمبو در اتکاں شتاں۔ عجیبیں صورتحال جوڑ بو، اے چی اے؟ خیر، ما وتی سلسلہ چی کو درتکیں، ڈنا درتکیں۔ سنگت لوٹائینتگاں وتی، دو سنگت منا نام یاد نہ انوں۔ وی چی مسئلہ اے؟ مسئلہ ہمیشی کہ بی آر پی والا گوشتا صدارت پرچہ مارا کہ ہستیں نہ داتا شما۔ ہمیں ہاترا واک آؤٹ کو؟ ہمیں ہاترا واک آؤٹ، جھنڈا، باقاعدہ جھنڈا چست کتا، واک آؤٹ کو۔ پرچہ ما صدر ایں۔ بی این ایف ءِ صدر براہمدگ ایں، براہمدگ کہ موجود نہیں، بارش برا صدارت کہ ہستیں مارا بداتیں۔ گوشت ما اے گپ پیش دار، بگوشتے مارا صدارتی شوق کو نہیں۔ تو بگوشتے بنا، تمبو توکا برندے، ما نندگے واسطہ تیار ایں، مئے جدوجہد کہ ہستیں پہ شوشاو، پہ ورگلٹی و پہ کہ ہستیں لیڈرشپ واسطہ نہیں۔ تو اے وڑیں سچویشن کہ ہستیں ما فیس کتا و دیما۔ ہو، باز دگہ دگہ وڑیں چیزاں اکثر گندگ ءَ کائیں۔ بلے خیر، دگہ یک تئی سرا الزام ہمیش انت کہ بی این ایف ءِ حوالہ ءَ کہ بی این ایف کہ پرشتہ، گڑا اے دوران ءَ تو بی این ایم ءِ چیئرمین بوتگ ئے، تو گوں اختر مینگل شتہ ملاقاتے کرتہ وتی وڑا، اور ایش ملاقات ءِ نوعیت چی بوتہ گڑا؟ جی ہو، اختر مینگل صاحب ءَ گوشتگ کہ ہما ٹائم ءَ کہ چیئرمین غلام محمد حیات بوتگ، من گوں بوتگاں، گوں ما اے گپ ءِ گواہی ءَ دیاں کہ ما دو چکر ءَ سردار، مزنیں سردار صاحب ءِ، عطا اللہ صاحب ءِ ملگ ءَ کہ ہستیں ما کوشش کتگ۔ شتگیں، او۔ ما ٹیلیفون کتگ، ما گوں بوتگاں۔ تو یک رندے سردار صاحب ءَ من دومی روچ ہما روچ کہ مئے ملاقات طے بوتگ ءَ تو آئی یک عزیزے ءَ وفات کتگ ءَ، غالباً لندن ءَ چہ نصیر ءَ، نصیر نام ات، من یاد نہیں، نصیر مینگل یا نصیر بزنجو۔ آئی ءَ وفات کتگ ءَ تو آئی ءَ معذرت کتگ کہ گوں ما اے واقعہ بوتا، لاش باڑی اودا اودا، شما فی الحال کہ ہستیں، اودا کہ ہستیں میائیں۔ تو دومی رندا کہ ہستیں ما چے کتگ ءَ پدا گوشی کہ منی کہ ہستیں اے انو ما کراچی ءَ منی چیک اپ ءِ ڈاکٹر ءَ ما ٹائم گتا، انو کہ ہستیں اے ہفتگ ءَ ما مصروف ہوں۔ تو مارا سردار صاحب ءَ گوں مسئلہ، مزنیں سردار ءَ گوں، اختر ءَ گوں، مارا گوں دگہ مسئلہ نہ بوتا۔ ما البتہ اسٹیج ءِ سرا اگاں اتکیں یکی دومی ءَ را گوشتا، بلے ما ہما سیاسی دائرہ ءِ توکا، ڈسپلین ءِ دائرہ ءِ توکا ما وتی گپ ءَ را ایر کتا۔ تو غلام محمد ءِ شہادت ءَ چہ پد، مئے گپ لمبا بوگ ءَ مختصری کناں۔ منا ڈاکٹر جہانزیب جمالدینی کہ آ ٹائم ءَ جنرل سیکرٹری ءَ منی ہیال ءَ پی این پی مینگل ءِ۔ جی۔ فون ئے کتگ ءَ کہ اختر صاحب کہ ہستیں تئی نمبر ءَ لوٹگ ءَ، آ لوٹی کہ ہستیں تعزیت کاں غلام محمد ءِ بارہ ءَ۔ شریں گپے، نمبر ءَ تی ءَ یا ما ہم تعزیت کناں ءَ تی۔ پدا من گوشت تو کجا ئے؟ من گوشت من کراچی آں۔ گوشی من کاں تی ملگ ءَ۔ بیا۔ تو اختر مینگل ءَ گوشتگ، اختر مینگل، منا کراچی ءَ چشیں ٹکانہ ءِ جاگہ ءَ نہیں کہ من اختر مینگل ءِ وڑیں مردمے کہ ہستی آ بیت و تعزیت بکن، منا چشیں جاگہ ءَ نہیں۔ من وت اودا لیاری ءَ سیادی کہ ہستی جاگہ ءَ کپتگاں۔ تو ما اودا کہ اتک تعزیت ءَ منا گوشی، ما برے اختر مینگل ءَ کہ ہستی انو کراچی ءَ ایں۔ ما اے گپ ءَ را ہچ محسوس نہ کت، نہ دگہ چیے۔ اہو برے مسئلہ ئے نے۔ چی تو کچی اختر مینگل ءِ ملگ ءَ روگ ءَ۔ تو ما شتیں، ما ڈاکٹر جہانزیب، ما شتیں اودا اختر صاحب ءَ گوں ما ملاقات کو۔ شریں ماحولے ءَ گپ ءُ رپ، ادا اودا ہچ وڑیں سیاسی حال احوال گپ ءُ رپ ہچ نہ بوت۔ البتہ ادا محی الدین منی ہیال ءَ آ ٹائم ءَ ایشانی مینگل ءِ چیئرمین بی ایس او ءِ۔ اے نندوک اتاں، دگہ یک سنگتے ایشانی عہدہ دارے۔ خیر، ما اودا چہ پاد اتکیں، سلام دعا ہپتامے در اتکیں، من واپس جہانزیب ءِ جاگہ سر کت۔ دومی روچ ءَ اسٹیٹمنٹے لگتا کہ عصا ظفر ءِ درمیان ءَ کئی سیاسی ملاقات و اتفاق رائے، مشترکہ جدوجہد و چی بازیں کسیں چی۔ ما وت اے اسٹیٹمنٹ ءَ را دی، ما حیران بوتیں۔ منا یکے سنگتی فون کو کہ بیا چوشیں مسئلہ اے تو اخبار جمع کو، ہو۔ بلے مئے درمیان ءَ ہچ سیاسی کسے حال احوال نہ بوتا، جو سلام علیک آئی ءَ تعزیت کتا۔ البتہ محی الدین وغیرہ لہتے سنگت نندوک بوتگ ات، تو رندا کہ ما جست پرس کو، اے بیان کسے محی الدین ءَ داتگ ات۔ پدا یک دو روچ پد مئے سینٹرل کمیٹی میٹنگ ءَ ممکن ہے سنگتے ہمے کسے سوال ءَ چست بکن۔ تو سینٹرل کمیٹی ءَ چہ پیش کہ مئے آ وھدا انفارمیشن سیکرٹری ایں قاضی داد ریحان، بغیر کسی مشورہ ادا اودا ہما وضاحت بیانے کسے وضاحتی کتگا، تردیدی ہم کتگا، وتی وڑا چی، بغیر منی اطلاع، بغیر چے داتگ تردید؟ جی سر؟ تردید چے داتگ؟ ہمیں مئے انفارمیشن سیکرٹری قاضی داد ریحان۔ ہاں، مشی چے، تردید چے نبشتہ کرتگ کہ کہ ہچ وڑے بالکل کہ اسے چیزے اتفاق نہیں ہوتا، وہ تو مطلب صحیح ہے، گپ نہ بوتا، واقعی صحیح ہے۔ بلے منی گپ ہمیش کہ منا چی مشورہ کسی بکتے کہ تئی آئی درمیانا ہبر جند چی بوتا نا۔ وہ مئے پدا سینٹرل کمیٹی ہیں، دومی روچا سینٹرل کمیٹی میں نشتگیں بیان اتکا، ما تو ہچ نہ گو، چلو مردم یہ وڑے چیزانا درگزر کا۔ بیانے منا داتے، تو تردید کتگا، منا جست کتے، ملاقات چی بوتا، چی حال احوال بوتا، چی گپ رپ بوتا، یا سیکرٹری جنرل مشورہ گوں، آئی وتی وڑا خیر بیان داتگا، ما ہچ نہ۔ تو سینٹرل کمیٹی میں میٹنگ ءَ ہچ وڑے سنگتے کسے سوال چست نہ کو، ما ہمیشی وضاحت ضرورت کسے محسوس نہ کو۔ ہمیں دوران ءَ سینٹرل کمیٹی، مطلب بیان آتگ ات، ہمیں دوران ءَ پہ سینٹرل کمیٹی بوگا یا بوتگا؟ دومی سیمی روچ ءَ واجہ، دومی سیمی روچ ءَ شہید حاجی رزاق کے لوگا۔ یعنی اخباری پمفلیٹنگ بو، اخباری اسٹیٹمنٹ دئیگ بوگا، بلے ادارہ تہا ترا جست کنگ نہ بوگا، ایش طرح۔ ادارہ تہا منا سوال کہ اسے چی کنگ نہیں، تو یہ درو ہما سلسلہ ہے کہ اسے بوگا۔ ہمیں دگہ ہمیش گڑا تئی سر یک الزامے اے ہستیں کہ اکثر کہ تو پارٹی ءَ را پارلیمانی سیاست ءِ نیمگ ءَ برگ ءِ کوشش کرتا، آیا تئی نزیکی گوں ڈاکٹر مالک زیاں کسے ءَ گوں پارلیمانی بوتا یا ہمے اختر مینگل ملاقات ءَ چہ پد اے گپ ءَ جنگ ءَ بوتگاں؟ ممکن ہے بچا، ما یک چیزے ادا واضح کنگ لوٹاں کہ ما استاد یک چیزے ما آئی شرف باز وتی چیزی مخصوصی سنگت ءِ درمیان ءَ ڈسکشن کتا، ممکن ہے آہاں ہمے چیزا را محسوس کتا یا ہمے آہاں نوٹ کتا کہ ما گوشتا بھئی مسلح جدوجہد و سرفیس پالیٹکس دوئیں الگ چیز۔ یہ نہیں کہ مارا اعتراض نہیں کہ بلوچستان، بلوچ جدوجہد، بلوچ آزادی ہے، مارا اعتراض نہیں۔ بلے سرفیس ما پالیٹکس کنا مسلح جدوجہد کہ ہستیں دوئیں، پدا ما گوشی کہ دوئیں پہیانی ضرورت ہے۔ بلے کسی آئی ءِ وتی حکمت عملی ءِ بنیاد ءَ، مئے وتی حکمت عملی ءِ بنیاد ءَ۔ ما ڈینائی کنگ ءَ نہ ایں بلوچ جدوجہد ءَ، بلوچ آزادی ءَ را۔ بلے ما سرفیس ءَ چونکہ پالیٹکس ءَ کنگ ءَ ایں، اوپن پالیٹکس ءَ کنگ ءَ ایں، ما دیم ءَ کئی ءَ کنگ ءَ ایں، ما اے ریاست ءِ کہ ہستیں مائنڈ سیٹ ءَ بچاریں، ریاست ءِ طاقت ءَ بچاریں، ریاست ءِ کہ ہستیں رویہ ءَ بچاریں، وتارا سیف بکنیں، وتی کارا کہ ہستیں ہم چہ حکمت عملی ءِ بنیاد ءَ دیما ببریں کہ روزمرہ کہ ہستیں حالات کہ ہستیں چینج بوانا۔ تو مارا ہمے ٹپے لگتگ کہ بی این ایم و بی ایل ایف ءِ توکا فرق نہیں۔ اے ٹپا مارا نوں لگتا، ایشی ءَ نوں دور کنگ و ایشی ءَ ہٹائینگ، اے کہ ہستیں پما باز گران بیت۔ ما کہ ہستیں اگاں ڈنی ملکی مردم ءَ یا ڈنی سنگتے اگاں ملاقات کنیں کہ شمئے طریقہ کار و مسلح جدوجہد ءِ طریقہ کار ءِ توکا فرق نہیں، شما جدائیں چیز نہ۔ ما جدائیں چیزے، ما کہ ہستیں وتی عوام ءَ را بلوچ جدوجہد ءِ حوالہ ءَ یک شعوری آگاہی دیگ لوٹیں۔ آئی ءَ را مظلومیت، آئی ءِ غلامی ءَ، آئی ءَ را سرپد کنگ لوٹیں۔ البتہ یک تپنگے کہ توار کن، ما آئی ءَ را اے سرپد بکنیں، اے تپنگ ءِ توار ءِ مقصد اش انت۔ ما ادا یک بلوچی مثال دیگ لوٹاں، تپنگے کہ توار کن، بلوچ شاتکامی ءَ ہم تپنگے جن، بلوچ زہگے چکے پیداک بی ہم تپنگے جن، راہ ءَ گسر کپی ہم کہ ہستیں آ تیرے جن، بلے تیر ءَ را ترجمانے و لوٹی نا۔ تیر کہ توار کن، بلے چی بی گوشی، یکے چکے پیداک بوتا، آ سرپد بی۔ تو یکے راہ ءَ گسر کپتا، آئی ءِ نیمگ ءَ بروئے، گڑا سرپد بو نا۔ یکے مرچی باندا کہ ہستیں سور و سانگ و آروسانا، بھئی مرچی سور کہ ہستیں ہچ مسئلہ نہیں۔ تو تو ما کہ استیں اے ترجمانی وقت اے سرمچار نام کہ استیں ما داتا۔ آئی ءَ وتارا نام کہ است دات۔ اگاں ما ساری ہمے بوتا، ما ساری ٹو سے ایشاں نام بوتا، اے دزاں، اے ڈونگاں، اے کہ استیں لوگا چی گلینتگاں، اے کہ استیں چرسیاں، شرابیاں۔ اے مخلوق ءَ را آگاہی سرپیسہ کہ استیں ما مخلوق ءَ کہ استیں داتا نا۔ و ایشی پد نقصان فائدہ و ہمیشی کہ مئے دیما۔ نوں پارلیمانی سیاست یک منی عملی بچاراں کہ آ پارلیمانی جہد نیمگ ءَ روگ بوتگ۔ ما تنے وھدی کہ استیں وتی جاگہ ءَ سیاسی پارٹی ءَ کہ استیں ما شمولیت نہ کتا، ما وتی موقف ءِ سرا کہ استیں اوشتاتگ آں۔ نوں آ عمل کجام بوتگ کہ آ ہم محسوس کتگ کہ ما پارلیمانی سیاست ءَ یا کجام منی آ پارٹیانی گوما گند و نندی یا انضمامی ءِ واسطہ یا مشترک عملی ءِ واسطہ کسی سنگتی کہ استیں ثابت بکنتی، ما جواب دیگ ءِ واسطہ تیار۔ مرچیگیں حالتانی سرا یا کہ موجودہ بلوچ قومی جہد ءِ یا کہ سرفیس ءِ سیاست، ایشانی سرا کمو رندا من ترا یک دو جست کناں، بلے یک شمئے سنگتانی تہا یک طبقہ ءِ خیال ہمیش انت کہ شہید غلام محمدی شہید کنگ ءِ سبب یکے ہمے بوتگ کہ آ جان سلوکی ءِ ہما رہائی کمیٹی ءِ تہا ہوار کنگ بوتگ اوں۔ اے بابت ءَ تو چے گوشئے؟